Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. اليوم غادي نشوفوا la production de l'écrit. Produire un texte injonctif يعني كتابة نص ولا إنشاء نص زجري injonctif. D'accord. ندوزو نقراو les recommandations les conseils اللي عطينا. Conseils et recommandations pour les automobilistes يعني نصائح وتوجيهات بالنسبة لسائقي العربات يعني السيارات والشاحنات وكل شيء صافي. Respecter le code de la route et la signalisation يعني احترموا قانون السير وأضواء الإشارة. Garder les distances de sécurité pour pouvoir éviter une collision يعني حافظوا على مسافة الأمان ما بين سيارة وسيارة pour pouvoir éviter une collision باش تمكن من تفادي الاصطدامات. Modérez votre allure يعني خفض من السرعة ديالك à l'approche d'un cycliste ملي تقرب لشي يعني شي سائق دراجة ولا دراجة نارية ou en cas d'intempérie يعني ولا في الحالة ديال سوء الأحوال الجوية. Soyez prudent en cas de dépassement يعني كونوا حذرين ولا كون حذر في الحاله ديال ملي تكون غادي ديباسي يعني في التجاوز ملي غتبغي تدوبل شي واحد خصك تكون راد البال. Regardez latéralement يعني غادي خصك تشوف latéralement يعني في الجوانب et derrière vous ومن وراء ديالك avant d'ouvrir la portière قبل ما تحل الباب شوف في الجناب ديالك على اليمين ولا اليسار ومن اللور باش يكون عاد تفتح الباب. Ne stationnez pas sur les aménagements cyclables يعني ما تستاسيونيش ما تحطش الطوموبيله ديالك في الاماكن المخصصه يعني فين كيتوقفوا الدراجات. نو كلاكسوني با انوتيلمون يعني ما تكونش غير ما غادي وكتكلاكسوني بدون حاجه وبدون ضروره ماشي البلاصه اللي ما خاصكش تكلاكسوني فيها ولا غير غادي وانت تيت. Respectez strictement les limitations de vitesse يعني احترم يعني بجديه تحديد السرعه صافي. هذه واحد لونسومبل ديال لي كونساي اي ريكومونداسيون احنا قراناهم وشرحناهم. دابا غندوزو جوبسيرف اي جو ديكوفر. السؤال الاول دو كوا بارل لو تيكست علاش كيتكلم لنا النص. il parle de conseils et de recommandations صافي. le texte parle de conseils et de recommandations. Ça fait parle de conseils et de recommandations. De quel type de texte s'agit-il? شنو هي النوعية ديال النص؟ قلنا un texte injonctif. D'accord? Il s'agit d'un texte injonctif. Ça fait? Il s'agit d'un texte injonctif. La troisième question, à qui s'adresse l'auteur de ce texte? يعني اللي مع من كيهضر الكاتب ديال هذا النص. À qui s'adresse-t-il? Il s'adresse aux automobilistes. Il s'adresse aux automobilistes. D'accord? كيهضر مع أصحاب العربات. Je réfléchis sur la forme du texte. حول شكل النص. Quel est le titre du texte? شنو هو العنوان ديال النص اللي عندنا تما؟ Conseil ياك et recommandations pour les automobilistes. De combien de recommandations et de conseils est-il constitué؟ يعني شحال مكون من كم من نصيحة أو توجيه شحال فيه؟ غادي نحسبوهم ensemble. 1 2 3 4 5 6 7 8 8 conseils et recommandations. غادي نديرو le texte ياك. Le texte est constitué de
Oui, conseils et recommandations. Ça fait? Sur le fond du texte, écris les verbes utilisés dans le texte. غادي تكتب الأفعال اللي مستعملة في هذا النص. غادي نبداو بأول فعل هو respecter. صافي؟ Respecter. Le deuxième, garder. Modérer. Ça fait modérer هذه M. Soyez. Regardez. Stationner. يعني كاع ديك الأفعال اللي مستعملين تما في لو تكست. صافي؟ stationner. Deuxième, klaxonner. Et le dernier, c'est respecter. Ça fait. Écris les conseils donnés. غادي تكتب النصائح اللي عطانا في هذا التكست. عندنا دو كونساي. عندنا دي. صافي. عندنا دي. شنو فيها؟ soyez prudent. صافي. soyez prudent. غادي تكمل لا فراز en cas de. انا ما غاديش تخدني هنايا. صافي. وعندنا لو دوزيام كونساي هو او اللي موراه. شنو فيه؟ regardez. صافي. regardez latéralement. وغادي تكمل لا فراز ديالك. صافي. regardez latéralement. عندنا دي و او هما لي كونساي. الاخرين ce sont des recommandations يعني توجيهات. هنايا écris les recommandations données. اكتب التوجيهات اللي عاطينا. هما هادوك الاخرين غنكتبوا لهم غير لي لتر ديالهم. صافي. هنا كتبنا دي و او والاخرين كلهم دي ريكومونداسيون يعني ا و بي. انت تقدر تكتبهم كوم هكا دي فراز كاملين. تقدر دير بحال هكا ا بي سي اف جي اي اش. صافي. هادو ce sont des recommandations. Je m'entraîne à écrire. Voici un texte qui donne des conseils et des recommandations aux piétons. يعني هذا واحد النص اللي كيعطينا نصائح وتوجيهات للراجلين les piétons. Complète-le en utilisant le vocabulaire de la boîte à mots. يعني غادي نكملوا هاد لو تكست هذا هاد لي مو هادو اللي عطينا في هاد لا بواط ا مو هادو. صافي. piéton يعني راجلين. il vous assurez que les conducteurs vous voient avant de traverser. يعني خاصك لي بيتون راجلين خاصكم تاكدوا بان السائقين كيشوفوكم قبل ما تقطعوا الطريق. صافي. خاصك تشوف بان السائق راه منتبه لك وشايفك. صافي. عاد قطع. شنو غادي دير؟ يجب هي il faut. راه عندنا تما faut. il faut. il faut. هذه la deuxième recommandation, que les véhicules ne soient arrêtés avant de traverser. يعني خصك يعني لي فيكول العربات خصهم يكونوا واقفين قبل ما تقطع. يعني شنو خصك دير؟ خصك تنتظر لي فيكول حتى يوقفوا. صافي. attendre. attendre que les véhicules ne soient arrêtés avant de traverser. Ce soit ne pas entre deux voitures garées. شنو ما خصناش نديرو؟ ne pas
traverser entre deux voitures garées. يعني ما خصناش نقطعوا في وسط جوج ديال السيارات. صافي. ne pas traverser. صافي. ne pas traverser entre deux voitures garées. traverser quand le قطعوا من يكون passe au pour les véhicules. فوقاش كنقطعوا حنايا ملي كيكونوا السيارات عندهم الضوء كي داير احمر. صافي. ملي كيكونوا السيارات عندهم الضوء الاحمر كيكونوا واقفين، حنا ديك الساعات كنقطعوا. من كيشعل في الخضر وهما كيدوزوا وحنا كنوقفوا. صافي. traverser quand le feu ياك من الضوء يدوز passe au rouge. صافي. من يكون الضوء احمر عند السيارات حنا ديك الساعات نقطعوا. ne traverser jamais وما تقطعش من يكون quand le feu est فوقاش قلنا vert. pour les véhicules راه عندنا تما véhicule. صافي. il faut des vêtements de couleur vive quand il fait noir. يعني خصنا نلبسوا ملابس de couleur vive، يعني الوان ساطعه باينه باش يشوفونا quand il fait noir مي يكون الظلام. صافي. il faut porter des vêtements. il faut le de la شنو خصنا نديرو؟ il faut respecter ياك le code de la route. il faut respecter le code de la route. شتي هاد الكلمات كلهم كنجيبوهم هاد لابوطا اوتي هذا راه فيها كلشي. صافي. avant de traverser قبل ما تقطع regarder قبل ما نقطعو شنو كنديرو؟ كنشوفو à gauche et à droite. صافي. avant de traverser regarder à droite et à gauche. صافي. et à gauche. Sur une feuille, rédige un texte où tu donnes des conseils et des recommandations à ton frère sur la manière de traverser la rue. يعني غادي تكتب واحد النص اللي فيه نصائح وتوجيهات كتعلم لخوك كيفاش الطريقه باش يقطع الطريق. aide-toi de la grille de relecture ci-dessous. هيا عندنا هاد لاغري هادي اللي لتحت تستعن بها en vérifiant que tu as coché toutes les cases oui. غادي تاكد بانك كوشيتي كاع هاد لي كاز هادو ديال وي. avant de remettre ta copie قبل ما تعطي الورقه ديالك للاستاذ ديالك. صافي. هو لو تكست ديالنا. لو تيتر ديالو pour ta sécurité mon petit frère. صافي. من اجل سلامتك اخي الصغير. غادي تعطيه هاد لي ريكومونداسيون هاد لي كونساي. emprunte le passage pour piétons pour traverser. اول حاجه هو غتستعمل الممر الراجلين باش تقطع. ne traverse jamais la rue en courant. عمرك ما تقطع الطريق وانت كتجري. traverse la rue quand le feu est au rouge. غادي تقطع من يكون الضوء في الأحمر. regarde à droite et à gauche avant de traverser. وشوف على اليمين ديالك واليسار قبل ما تقطع الطريق. tu dois respecter la signalisation. يجب عليك أن تحترم أضواء الإشارة. ne joue jamais au milieu de la rue. ما تلعبش في الطريق في وسط الطريق. il faut utiliser le trottoir. يعني خصك تستعمل يجب عليك أن يعني تستعمل الرصيف. ما تمشيش في وسط الطريق تمشي على التروتوار. veille à te rendre visible quand il fait noir. واحرص على باش تكون يعني مرئي quand il fait noir يعني في لانوي في الليل. ou bien à la tombée de la nuit. يعني شنو قلنا باش نكونوا مرئيين في الليل شنو خصنا نديرو؟ il faut porter des vêtements يعني دو كولور فيف. ما نديروش لي فيتمون دو كولور سامبر. ما نلبسوش الالوان الغامقه في الليل باش يشوفونا لي كوندكتور. صافي. veille à te rendre visible quand il fait noir. تقدر تزيد هنا une autre recommandation. غادي تقول له porte
صافي. porte des vêtements يعني بحال كتشرح له هادي كيفاش خصك تكون مرئي في الليل، ها شنو خصك دير. porte des vêtements ياك كي دايرين دو كولور فيف كيما ديجا شفنا، يعني باش يشوفونا السائقين في الليل. دو كولور فيف à la tombée de la nuit. صافي ندحلولي الظلام. صافي هادوما لو تكست ديالنا. هادي هي لا غري ديالنا دو ريليكتور. غادي تاكد بانك كوشيتي كاع لي كاز وي. جي اكري لو تيتر دو تكست وي، كتبنا لو تيتر العنوان. جي اكري لي فيرب ا لانفينيتيف او ا لامبيراتيف وي، درنا افعال في يعني غير مصرفه ولا في الامر. جي دوني دي كونساي ديرلو وي. J'ai écrit des recommandations. Oui. J'ai respecté la ponctuation. Ça fait? Yallah mes chers élèves. Merci pour votre attention et à la prochaine séance, Inch'Allah.